أتترفه هوتكا هابتم حقوسن كتكون تدل انت داخوينكا از حجزي لكا زلخو نجر صبو غيركا خسامعون كتردون اللكا أبنايلوم فيديو أب هوتكا هابتم حقوسن نختكون زخلو خاطبابات كنجركا سلازخونكو كسامو وداتا مساي سناح ناس channel حدشتن تداخوينكم بزحقوم نجر سلترخبولو سبسكرايب بمنقوار سدرانات نخونم ناس فيديو دما لايك بمنقوار جمروه أبصرحك كابت تجون العلي أو رأسك خدتجه يجبا أبصرحك أنت دعتجيخا صبوا زبهال من نوابروك هلو كاي خل باب ورحون دحن زخون أتوخ تركب خل تخوني خام أساس بلا كذا اللخنجر سأجمي مالتي خونكن كوينجن أفرحك خابت تسعرن كابت تدخمون العلي أو رأسك أنت تسارحن أنت تسعرن هابت مهنس كان يركام نما نوابروخا قام من محدارنا العلي حابت زبهال نجر من محدار عزيز بلس أنا جاري لي أمن أنا أبصرحي تنكرنا يمسرح تسقى ما ينبرنن صبو جيرا صرح نيرا ناتسرح دما ندات حقوس كي صرح نيرا يخون نبر أوي واتي بزح لو تخرج توي خالكن اتلوتي عود كم زي خانا مسترد عن دما اسكت نح خبن نازو خلو صعرنا برأسي تماني سكري أو بموال أو رأسي هصعر جميرة أبز ساعات زدمايو كلنا جرا هوتي استلواتا عبرس خاطرك السرحن بتتذكرني جباك هزبلا كون بز مغنياتيو أبعلخا بمسرح ناتكا واقع بسلستا بروعتا بحموشتن بعسرتا عزتخ بنتا دعبيلكا استرخوا أتعاون نسناتكا واقع مع رندا وسخن اندات عزازفني زخايد أتعاون واقعن حاويروم استاساسريوم نازو خلو مفتحي ودما أولسخا أنكركا مسرحين متقارنيو رأسخا قفت بمقوار استفلالي طقام تخيلتات انتدعتا ماهيركا اتوم كيلاتاتون بعقواو انتدعتا طعيمكالوم أبعلخا عويلو تمنتات خاليخا نفالا ما جزي ناهيوت ممهري لازصوعو مستر شوف إذا عالم بدعم بزحقسو أقاسم تشغطا بزالوم فار بزمال سوات زتملاتي عيبل شكاناتن كفوعاتن يلكم التحاسبوهم سوات من الوقت عسرتا ويون تحتي يوم ساقا موغل نايزوم كفوعات سوات مأكبي أخلو بوتاك خواني خاليون مغنياتو ازوم سوات عزيم قويتيوم ازوم سوات ايهوات كاحترخوم كاللخا شلاليكا بتعقس تخت حالفومن نايكايم كتايدن يدلي ازي مستر شوف زلو زلو نجر زنجركوخا أبعلها خام مسرح بتوساخي أكلت من قصار سمعت كاون أزيخا خسر حلكان مواليون نسخا كمولك أخا كامي جيركا ريسبونسيبل ويدما حالف نتوسا كتكون اللكات فلت إجباء personal development ون نزيو زدليكا أو عالم أو سوكت كون تدعى ليخا باب معاتو اند عاوين اندا معاملان زخيد حيلون دا وسخا زخيد تردع دا انك زارة من زخي السب أتححزا سوات بدن بزفلتن زتفلاليو أغم تخيلات عزالو سبن كوين كاخدركات تخيلال لكا بسابلو ما بزنور كله جدي استرد أخوه حدا عبين نجر الله أتاوي ويون إنكم فتصيمو كبرسونال ديفلوبمنت لعلك خونا يخيلن الترخو أتاوي كمان نتكان العلي بلزن ويون نسخة خبز اللخايا درجة زل عليك خونا يخيلن سلازي بزخانا أقاتامي صبو أتاو خطركب سلاز جمر كاتراي أمان نتكان بعلخان مسح تقارز عيب الكان مع رأتاويخا من نتكون عند عويك خيدا اللوا انت زي كوينجن تحرق زي أتاوون مقناصو يترفنيوم بزح جزي أنا عود كخون دليه عود كخون دما سرح الله خويلنا عينا نحسب يخون مبر عوض بهال نجار صايزنا نسعوا نجار زي خونس نوانا نسحوا نجاريوم سلازو دمايو عوض نمركب مجاي قديفكا وعلى عوض نواها نخمات أخذ سعرن عرصها طمع بلن كتكازلكا حدا عزيز فوتوا بهالالله سنبلالي مستدلي قدم قدادم احملت بوتاخا ويون جاردينكا استغاخل جاردينكا نسنبلالي متشو مستخون اتا سنبلالي بقزا فقادا نواخا منصاي ترفن مسمسة دما جاردينكا نعامتشو خسا زخونا نوالا حدا يتخيدن جاردينكا كيستغاخلكا سنبلالي خد حزم استخيدن دخام طرايخا تترف مزت تحاحيزنا بزعا حقوسنا وننتدع تزاريبنا حقوس إلكا تحسوم نجرات أبترخوم نجرات زتا مسراتوا يخونون انتاي دا أبتنسخات بخونا من النتن اتخونا عين السابنز تدرخايون
ናይ ብሓቂ ሕጉስ ሰብ እትኸውን ሓደ ነገር ብዝረኸብካ ቁፅሪ ዘይኾነስ ጽቡቕ መትከል ዘለዎን ኣስተውዓልን ሰብ ምስ ትኸውን እዩ። ብዛዕባ ሓጎስ እዚ ኻበልና ብቐሊሉ መንነትካ እትሃንጸሉን መነባብሮኻን ህይወትካን እትቕይረሉን 3 ኣገደስቲ መንገድታት ክነግረካ እየ። ብፍላይ እቲ ኣብ መበል ሳልሳይ ዝነግረካ መንገዲ ኣዝዩ ኣገዳስን ግድን ድማ ክትግብሮን ዘለካ ነገር ስለ ዝኾነ ክሳብ መወዳእታ ምሳይ ጽናሕ። ቀዳማይ ነገራት ከመይ ከም ዝሰርሑ ምፍላጥን ምርዳእን እዩ። እዚ ማለት ሓደ ሓሳብ ወይ እውን ኣይድያ የድልየካ እዩ ማለት እዩ። ናይ ህይወት መምርሒ ዝፅውዖ ሚስተር ሾፍ መጀመርታ ክንፋለጥ ከለና ዝመሃረኒ ነገር እዚ እዩ ነይሩ። ቀንዲ ናይ ወዲ ሰብ ፀገም ሓሳብ ዘይምህላው ጥራዩ ይብለና ሚስተር ሾፍ። በዚ ሕጂ ዝነገርኩኻ ነገር ተገሪምካ ከም ትኸውን ኣይጠራጠርን። ልክዕ ከምዚ ንስኻ ገሪምካ ዘሎ ኣነ እውን ንመጀመርታ ግዜ እዚ ዘረባ ክሰምዕ ከለኹ ኣዝየ ተገሪመ ነይረ። ነዚ ምድንጋሪ ዝተዋህብኮ መልሲ ግን ዝሰኣንካዮ ነገር ገንዘብን ሃብትን ዝበሃል ነገር ከመይ ክህነፅ ከም ዝኽእል ዘርኢ ነገር እዩ ነይሩ። ገንዘብ ምስኣን ናይ ሓሳብ ሕፅረት ከም ዘለካ እዩ ዘርኢ ይብል ነይሩ። ሓሳብ ዝበሃል ነገር ንምርካብ ድማ ምድላው የድሊ። ምክንያቱ ሓሳብ ካብ ላዕሊ ዝወርድ ነገር ኣይኾነን። ስለዚ ድማ እዩ ሓሳብ ንምርካብ እንታይ ክገብር ኣለኒ ኢልካ ንባዕልኻ ክትሓትት ዘለካ። ከምዚ ኢልካ እንተደኣ ሓቲትካ እውን መልሱ ኣዝዩ ብጣዕሚ ቀሊል እዩ። ዕውት ክትከውን እንተደኣ ደሊኻ ብዛዕባ ዕውትነት ብደንቢ ክተጽንዕን ክትፈልጥን ይግባእ። ሕጉስ ክትከውን እንተደሊኻ እውን ብተመሳሳሊ ብዛዕባ ሓጎስ ክትፈልጥን ክተጽንዕን ይግባእ። ህይወትካ ትልውጠሉ ካልኣይ መንገዲ። እዚ ካልኣይ መንገዲ ኣፍካ ምዕፃውን ብዙሕ ምድማፅን እዩ። ንስኻ ክትበፅሕ ናብ እትደልዮ ቦታ ዝበፅሐ ሰብ እንተደኣ ሃልዩ ነቲ ሰብ ረኺብካ ብዛዕባ ተመክሮ ሕተቶ። ካብ ናቱ ጉዕዞ ድማ ዝጠቕመካ ትምህርቲ ውሰድ። ልክዕ ከምዚ ድማ ምስ ዕዉታት ዘይኮኑ ሰባት ምስ እትውዕል ብተመሳሳሊ ብዛዕባ ህይወቶምን ተመክሮኦምን ምሕታት ኣይትዘንግዕ። ንምምሃር ድልው እንተደኣ ኮይንካ ካብ ዝወደቐ ሰብ እውን ብዙሕ ነገር ትምሃር ትኽእል ኢኻ። ኣብዛ ብዙሕ ነገር ዝተፈጸመላ ዓለም ብዙሕ ከምራካ ዝኽእል ፍጻመታትን ብዙሕ ሰብን መሊኡ እዩ። ብሓፈሻ ንዓይ ብግለይ ብሉፅ ዝበሃል ምኽርኒ እንተትብለኒ ነርካ ሓደ ድኻ ሰብ ሃብታም ዝተባሃለ ሰብ ወሲዱ ድራር ክዕድምን ንዕኡ ድማ ከዳምፆን ይግባእ ብል። እዚ ነገር እዚ ድማ ኣብ ህይወተይ ተግቢረዮን ኣዝዩ ዝጠቕመንን ነገር እዩ። ሳልሳይ መንገዲ ነገራት ካብ ርሑቕ ምዕዛብ እዩ። ኣብዚ ምድሪ ከም ምስትውዓል ዝመስል ጥበብ የለን። ኣብዚ ዓለም ኣስተውዕልቲ ዝኾኑ ሰባት ኣዝዮም ውሑዳት እዮም። መብዛሕትና ንህይወት ልቢ ኢልና ይንነብራን ኢና። ኣስተውዒልካ ምርኣይ ዝመስል ነገር ድማ የለን እዩ። ሕጂ እውን ምስ ዕዉታት ሰባት ምስ ወዓልካ ንስኻ ኣብ ህይወትካ ክትሪኦ ወይ እውን ክትበፅሖ እትደሊ ነገር ይነብርዎ እንተደኣ ሃልዮም ዝገብርዎ ነገርን ኣካይድኦምን ብስቕታ ተዓዘቦ። ናሃታቶም ኣካይዳን ሜላን ልቢ ኢልካ ምስ ተዓዘብካ ኣባኻ ገለ ዝፈጥሮ ለውጢ ድማ ክህሉ እዩ። ዓወት ወይ እውን ሳክሰስ ኩሉ ግዜ ንእሽተይ መረዳእታ ወይ እውን ክሉ እንዳሃበት እያ ትኸይድ። ስለዚ ድማ ሕድሕድ እትረኽቦም ፍንጭታት ኣስተውዕሎም። ኣብ ህይወት ኣብ ጽቡቕ ደረጃ ዝበፅሑ ሰባት ገለ ነገር ብተደጋጋሚ ምግባሮም ኣይተርፍን እዩ። ካብ ዝደጋጊሞም ዝገብርዎ ነገር ድማ ንስኻ ዓብዪ ነገር ክትወስድ ትኽእል ኢኻ። ነዚ ነገር ክትሪኦ ትኽእል ግን ንስኻ ምስትውዓል ምስክ ትኽእል እዩ። እዞም ሎሚ ዝነገርኩኻ መንገድታት እንተደኣ ብትኽክል ተግቢርካዮምን ተረዲእኻዮምን ድሕሪ ኣዋርሕ ክተመስግነኒ ኢኻ። ኣብ ህይወትካ ድማ ብዙሕ ለውጢ ክትገብር ኢኻ። ኣብ ቀጻሊ ካብዚ ብዝበለፀ ትሕዝቶን መሃራይን ብዝኾነ ትሕዝቶ ንኽንራኸብ ሰብስክራይብ ብምግባር ስድራናትናኹኑ። እዚ ቪድዮ ጠቓሚ ኮይኑ እንተደኣ ረኺብካዮ ድማ ላይክ ምግባር ኣይትረስዕ ኢኻ። ክሳብ መወዳእታ ስለ ዝተኸታተልኩምኒ ኣዝየ ዘመስግን። ኣብ ዘለኹምዎ ሰናይ ቅንያት።